مجاہد اہل سنت حضرت علامہ عبدالستار خان نے رحمت اللہ تعالیٰ لیتا یو زلے چکم دے پا کورٹ کا چرو کے یو پولیس افسرو اگور طوی مولانا آسف چکم دے گوبل امراغس لے دے ستا خطول عمر پا دے تا دے تحریکنو کے تیر شو سرگے گے نا مولانا ور طوی یعنی داد آگو دا خبر چکولا دے دا تنز نو کڑا چی طول عمر دے پا دے کے تیر شو عبدالستار خان نے رحمت اللہ علیہ والا پر جسو جواب ورکا ورطوی چھتے جی اے تو ہما تا چکم دے داتا نوا کے چھ ما دون عمر پدی کی پیر کو نوار اتانے دار سے عبدالستار خان نیازی دا طول عمر پدی تحریکنو کے نوے تیر کرے نن بستا پا اگبان دے پولونا نوے لگے دلے نن بتا تا اہدو افسری نوے ملاو نن بدلا ہور پیو کسا کی بتا گنڈے رہ خر سوالے دا تا تا چودہ ملاو دا دا دے تحریکنو برکت دے چکم و اسلافو دا انگریزانو مقابلی کری دی دا غید ظلم مقابلی کری دی دا غید غلامانو دا غید یارانو دے مقابلی کری دی فموتا تا دا پتہ نشتا من تاریخ مسخشو زجد اپلی کا مبارک تاریخ گورم دا بخر کشمیر عاشق رسول مجاہد ختم نبوت حضرت الحاج محمد امین بابا جی رحمت اللہ تعالی علیہ ونور اللہ مرقدہ الشریف چکلا بالا اسار بانے دی مبارک حملہ اکڑا الحمدللہ زمونگا رسطو دے چار بجو ریلی با انشاءاللہ بالا حسار ترسی او پاغذ مکبد آغد مشن وارسان نوے و تجدید عہد وفا کئی چو ہر صورت باندے ددے جن دا آخری سا پورے با انشاءاللہ دا حضور دا دین دا پارا دا حضور دا غلامان انشاءاللہ میدان کی موجودی چکلا گی مبارکو باغے کس خانے کے فائرنگ شیو دا واقعہ در تویم کس خانے کے انگریزان و دا مسلمانان پا حجوم باندے فائرنگ کرو اور باغے فائرنگ کے مسلمانان شہیدان شیو بابا جی سے تیرا کے خبر ورطا ملاو شیو چیتا گا سے فائرنگ شوی دے مسلمانان پا پاک شہیدان شوی دی بابا جی مبارک کو فرمائل دا دا مسلمان وی ندم رسپ کشوا کس انگے انگریز واری تویائی بے 120 مجاہدین و لخکرے تیار کر آگے سلیمان خیل و تشپر آگا اور آگے شیخ محمدو پہ سیب ماندے بدا گے قلعہ بالا حصار کے انگریزانو دا دا سنتیس واقعہ دا قلعہ بالا حصار کے انگریزانو اور دا آتا مکڑی کو دان مرتبے التا انگریزانو قدیبہ نے حملہ اکڑا جو انگریزانے پخپل لاس مانے تینے مردار کر دا گے دیر روے نقصانے ورطا ہو رسو دا توانو 302 دعوہ پہ ہوشوا دا گے نا پس گر افتاری ہوشوا کر بغا شریف کے یا التا نے تکم دے درے کالا انگریزانو قید انگریزانو قید با مشکت باندے ہری پور جیل تاو لے گا دو رز بے پہ تکم دے سو سیرا نیچنے بے پہ اڑکو لے قید با مشکت ہو درے کالا چی ختم شو بیاد آگے نا پس یول اس کالا جلاوطن شو جلاوطنی افغانستان کے تیرہ کا موت آتا سپتہ دا چی دا ملک محبت ستا ہوئی موت آتا سپتہ دا چی آزادی سمر لے نعمت دے دا آزادی دا نعمت قدر دا آگا چانہ کا پوسکا چی جاپا غلامے کی وقت کر کرے دے آزادے قدر دے فلسطین دے مسلمان نہ تپو چکا چھ بیت المقدس کی پازادے موج نشی کولے آزادے قدر دے کشمیر دے مسلمان نہ تپو چکا چھ دے ہندو دے شپیلے دے لان دے والا آمی نو تا تا وقتاو لگی اور زمین دے آزادے قدر دے حاجی محمد امین سے نہ تپو چکا چھ کلے یون اسکالا چلا وطنی پا افغانستان کے تیرولا سوی سوی اشعارے انہی خپل وطن پسی لکلی دی جڑائی کرے دا زکا چھ موت آتی جو نہیں باہر کرے مونگ الحمدللہ پاکی موجود یوں مجھے کھلے انسان ظلمن باہر شی دعا غزین ہے پدے وطن پسے سوے سوے نارے والی دی اور فرمائے لے دی رب دے خالق لگتار مکار ظالم دشمنہ وطن خوب وطنہ ساخور خصما کا خوشبوئی دل خوشبوئی سمنہ وطن خوب وطنہ آبادون بدے پہر تدبیر چکی کی زمان زرگے خوگی کی زمان سا آبادول پما فرشوی دل اخفل سختنہ وطن خوب وطنہ اور ہریگ منا وڑو سرگ میں یہ نیدلے وطن دیر اخکلے قدم نجست غماز نرکل رب ستال تنا وطن خوب وطنہ کمی فرشون سل تر ارخد کم خواب خوارشی بسد اداب خوارشی مال آرام کل رازی بے لتا جان تنا وطن خوب وطنہ اور خواب آرام کد وطن گلے دناس کمینا لمحمد امینا لما زرے عذر یہ پیش کو نشیر انتہنا وطن خوب وطنہ Yeah.